میونسپل کمیٹی پسنی کے ڈیلی ویجز ملازمین کی تنخواہوں کا مسئلہ تاحال حل نہ ہو سکا۔ ملازمین گزشتہ 6 روز سے پسنی پریس کلب کے سامنے احتجاج کر رہے ہیں۔ ملازمین کے احتجاج کی وجہ سے صفائی کا کام بھی تعطل کا شکار ہے۔ یعنی ہما کہ ڈیلی ویج کہ تنخواہ دئیگ بوگا ایں نا، منتھلی 10,000 روپی۔ انو اے مہنگائی ءِ دورا 10,000 روپی موشی باز کم ایں۔ کم از کم اشانی تنخواہ نے 20,000 روپی کنگ بہ بی۔ اے استیں مزدور طبقہ 10,000 روپیہ کویا برداشت کا۔ مرچی استیں یک ماہی کلو استیں 700 روپی، 800 روپی۔ ڈیلی ویج ملازم آں۔ ہر یک ملازم تقریباً 15، 15 سالیں، 16، 16 سالیں ادارے گوں منسلک کارا ایں۔ بلے کہ استیں اشانی ہچ پیما شنوائی بیگا نہ ایں۔ اشانی تنخواہ انگا تک 10,000 ایں۔ اے مہنگائی دورا 10,000 ہچ پیما یک لوگے آرا، یک فیملی آرا پورا کت نہ کن۔ اور افسوس ءِ گپ اش ایں کہ پسنی آفت زدہ علاقہ قرار دیگ بوتا، اے اور طوفانی موسم ءَ اور ادا کہ استیں بلدیہ ءِ صفائی والا ملازم احتجاجا نشتگاں، دھرنا دیگا ایں وتی تنخواہ ءِ خاطرا۔ نو باید ایں اشی ءَ چی کہ استیں پسنی ءِ صفائی بھی باز متاثر ایں اور صفائی ءِ نکاسی آب ءِ طریقہ باز کمزور ایں، اے سسٹم باز کمزور ایں، پرچا کہ ملازمین نشتگاں احتجاج کنگا ءُ دھرنا دیگا ایں۔ نو مئے سرکار ءَ گوں متعلقہ ادارے ءَ گوں اپیل ہمیش ایں کہ اشانی تنخواہ بھی معقول بکن اور اشان عزت ءِ سرا پاد بکن دھرنے ءَ چی اور اشان کار بہ فرمائی تاکہ پسنی ءِ نکاسی آب ءِ طریقہ بہتر بوت۔ باز افسوس ءُ دکھ ءِ گپے کہ اے ملازم کہ بیچارگان صرف 10,000 روپی دئیگ بوگا ایں، مرچی اے مہنگائی ءِ دورا 10,000 روپی ہچ بوت کت نہ کن، نہ آرت بوت کت کن، نہ دان بوت کت کن، نہ شکر بوت کت کن۔ بہرحال ما صوبائی گورنمنٹ ءَ، علاقہ ءِ نمائندہ ایم پی ءَ، ما استیں ایم این اے ءَ، ما اے درساں چہ اپیل کنیں کہ ایشانی پریاد ءَ بایدیں گوش بداری، ایشانی تنخواہ کم از کم 20,000 کنگ۔ سیاسی جماعتوں نے بھی مطالبہ کیا ہے کہ ملازمین کے تنخواہوں کی ادائیگی کو یقینی بنایا جائے۔ وش نیوز، پسنی۔